پاڪستان شوبز انڊسٽري جي خوبصورت اداڪارا صبور علي جو چوڻ آهي ته هو سوئيون ته هڻائيندي آهي پر جيڪڏهن هن وائيٽننگ واريون سوئيون هڻايون هجن ها ته اڄ هو گوري ٿي وڃي ها ۽ وڏا وڏا ڊراما ڪري رهي هجي ها. نجي ٽي وي شو ۾ ڳالهائيندي هن چيو ته سوشل ميڊيا تي جيڪا وڊيو وائرل ٿي اها وٽامن جي انجيڪشنز واري هئي ڇو جو هو گهڻو ڪم ڪنديون آهن هنن کي هنن جي کل خراب ٿي ويندي آهي. کين لاڳيتو ڪم ڪرڻو پوندو آهي، ان لاء هو اهي سوئيون توانائي لاء هڻائينديون آهن. هن چيو ته رنگ ڪرڻ واريون سوئيون ڪنهن حد تائين انڊسٽري ۾ موجود هيون، ڇو ته کين به ڪيترن ئي ڊرامن جي شوٽنگ ۾ پرويو ڪرڻ کانپوء ري شوٽ ڪرايو ويو ۽ چيو ويو ته گوري بيس لڳائي سين ٻيهر شوٽ ڪرايو. هن چيو ته ان وقت هو مڃي وٺندا هئا پر هاڻي ائين چيو وڃي ته جواب ڏئي ڇڏيندا آهن.